آية في سورة النساء يتكلم الله عز وجل على المنافقين، وصفهم وقال: أعوذ بالله من الشيطان الرجيم، إن المنافقين يخادعون الله وهو خادعهم. ومن بعد وصفهم الله عز وجل، أعطانا صفاتهم، قال: وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى. يعني كي ينوضوا يصليو ينوضوا كسلانين وشغل مديقوتيين، شغل ماذا بهم يتهنوا منها. يراءون الناس، معناتها يديروا الخير لوجه الناس، ولا يذكرون الله إلا قليلا، ما يذكروش ربي بزاف. ومن بعد ذكر الله عز وجل من بعدها الجزاء تاعهم في نفس السورة، قال: إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. فالمنافق اللي وصف الله عز وجل في هذه الآيات يصلي ويذكر الله عز وجل. إمالتي كيفاش اللي ما يصليش وما يذكرش ربي؟ اللهم ردنا إليك ردا جميلا. واللي ما بداش يصلي.